گلي او گلي تون نالا الاهي سهڻي آ. اڇا مان سهڻي آهيان ۽ مون کي خبر ئي ناهي. خبر رکندي ڪر منهنجي مٺڙي گلي ڪهڙا پئسا لڳندا آهن خبر رکڻ جا. تون رڳو روز صبح جو آئينو ڏسندي ڪر بغير ميڪ اپ جي. هيانء ڦاڙيندين ڇا؟ نه نه الا جيتري تون سهڻي آهين نه اوتري تون منهنجي دوست آهين. ايا دوست به سچي دوست صفا دل واري دوست. گلڻ ڀلا اڄ ڏاڍو مکڻ پيو هڻين، ڇا کپئي؟ ڪجهه به نه منهنجي سهڻي گلي، مان بس اهو توکي ٻڌائڻ ٿو چاهيان. ٻڌاء ٻڌاء ڪهڙي ڳالهه آهي؟ هوء ناهي ڇوڪري، سهڻي سهڻي، پياري پياري، پپو پپو. ڪير مان؟ نه نه هوء ناهي ڇوڪري، ماسي سيٺياڻي. سچ پچ ۾ اٻوجهه آهين. هاڻي هن ڪراڙي ماسي سيٺياڻي کي تون ڇوڪري ٿو چوين؟ اها نه، ان جي ڌيء چلڪڻي. چلڪڻي؟ ها ها، اها چلڪڻي عرف ترڪڻي. اها سهڻي سهڻي ۽ پياري پياري آهي. ها ها الا. ۽ مان؟ تون به آهين، پر تون ته منهنجي صرف دوست آهين نه. ۽ هوء؟ ان سان نه مون کي هو ٿي ويو آ جيڪو فلمن ۾ نه هيرو هيروئن کي ٿي ويندو آ. هو ڇا؟ پيار الا. ڇا؟ ٻوڙي آهين ڇا؟ ٻڌين به ڪونه ٿي. هاڻي ته تنهنجي ڪنن جو به علاج ڪرائڻو پوندو. چلڪڻيء سان پيار ٿي ويو اٿئي؟ ها. پوء مان ڇا ڪيان؟ مون کي پرڻاء نه. مان تنهنجي شادي ڪرايان. اتي بيهه ته مان مولوي کي وٺي اچان جيڪو تنهنجو نڪاح پڙهي. ها ها جلدي ڪر اهڙو موڙ به کنيو اچجانء. لٺ کڻي آئي آن ڇو اهو به مولوي آ ڇا؟ ها تو جهڙن ٺڙڪي عاشقن جو هي مولوي نڪاح پڙهائيندو آهي. نه نه مون کي لڳي ٿو ته تون مون کي ماريندينء. نه نه توکي مان ماريندم نه، توکي ته مان بسريون ٿي کارايان، تون شوقين آهين نه بسرين جو، جهل پير تان چئي ٿي. گٿيء جان جي ڌيء گٿيء. ڇڏينديمانء مان توکي. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.